ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت اسين توهان کي کپرو مان خبر ڏيندا هلون ته عيد الاضحيٰ جي موقعي تي شهرين پنهنجي جانور کي سينگارڻ ۽ خوبصورت بڻائڻ جي لاء ڳانين جي خريداري ڪري رهيا آهن. ڳانين ۽ ڇنڇڻين سميت مختلف جانورن جي سينگار جي خريداري ۾ واڌ ٿي وئي. هنن شهرين جو چوڻ آهي ته عيد سال ۾ هڪ ڀيرو ايندي آهي، اسين پنهنجي جانور کي خوبصورت ڪري سينگاريندا آهيون، انهي کان پوء مختلف علائقن ۾ گهمائيندا آهيون، جڏهن ته اهي جانور ننڍن ٻارن جي توجهه جو مرڪز هوندا آهن، ننڍا ٻار انهن جانورن سان پيار ڪندا آهن، جڏهن ته سنت ابراهيمي ادا ڪئي ويندي آهي، سنت ابراهيمي جي ادائيگي کان پوء اهي ٻار مايوسي جا شڪار ٿي ويندا آهن، جنهن جانورن سان اهي سڄو ڏينهن مستي ڪندا آهن، راند ڪندا آهن، پر ڇا ڪن، اهي سنت ابراهيمي ادا ڪرڻ به فرض آهي. پيو آهي هن وقت هي سيٽ هلندا آهن گابين جا هوندا آهن گابين کي ماڻهو سجاوٽ لاء وٺندا آهن ان کان علاوه ٻيو اهو هوندو آهي گانيون هلنديون آهن مورا هلندا آهن مڇي هلندي آهي اڄڪلهه ماڻهو ۾ پئسو وڌيڪ هوندو هن ڪلهه جي دور ۾ ماڻهو لاڪ ڊائون جي سبب جي ڪري ماڻهو وٽ هينئر پئسو بلڪل نه آهي ۽ ان شيء جي هلت به تمام گهٽ ٿي وئي آهي اڳ ۾ ماڻهن جو معنيٰ ان جا دل جيڪو چوندي هئي وٺندا هئا هينئر جا هٿ ماڻهو قابو ٿي ويا آهن لاڪ ڊائون جي وجه سان ماڻهو ڏاڍا پريشان لڳا پيا آهن. گانيان پڙي هوئي هين بڪرون ڪو سامان لي ڪي جا رهي هين اب ادهر شهر ۾ سجا رهي هين صحيح هي هم اميد ڪرتي هين ڪي مطلب هر سال ايسي عيد منائي جائي يه ڪرونا وائرس آيا هوا ٿا اس وجه سي ڦر ڀي بهت اڇا عيد گذر رهي هي هماري پاس آمد و فروخت بهت هو رهي هي همي عيد ڪا انجواء هو رها هي. اور عوام آ رهي هي بڪريان لي ڪي آ رهي هي بڪريان هم سجاني ڪي 2000 3000 روپي لي رهي هين. گهڻا آهن پر هتي هينئر لاڪ ڊائون جي ڪري ٿوري معنيٰ گهٽتائي ٿي وئي آهي هلت گهٽ ٿي وئي آهي ماڻهن جو شوق گهٽجي ويو آهي پر پوء به آئٽم جام آهن اسان وٽ هي مورا آهن هي ڍڳي جا آهن اهو به هڪ سٺي قسم جا آهن معنيٰ هلن ٿا باقي گانيون وغيره آهن هي شو واريون آهن گانيون آهن ٻيون آهن ٻڪرن جون آهن ڍڳين جون آهن هي ڇن ڇن ۽ ٻڪرين جي هي به اڳي وڏي تعداد ۾ هلنديون هيون پر هينئر صفا گهٽ ٿي ويون آهن سڀ لاڪ ڊائون جي ڪري درهم برهم آهن. پهرين هتي باقاعدي وٺندا هئا تياري ڪندا هئا باقاعدي معنيٰ خرچ وغيره ڪندا هئا پر هينئر لاڪ ڊائون جي ڪري سڄو سسٽم معنيٰ هڪ ته پڙيون به ڪونه ٿيون لڳن هينئر وڃي پٺئين هفتي ۾ لڳي آهي هن جي ڪري معنيٰ سڀ. صحيح آهي مڙئي گذارو ٿي ٿو وڃي. ڪهڙا ڪهڙا آئٽم آهن توهان وٽ؟ هي ٻڪرين جا آهي ٻڪر ڇيلن جا آهي گانيون وغيره هيڏانهن هوڏانهن پيرن جون جهانجهرون وغيره اها آهي. هلي ٿو ڪجهه سامان وامان هلي ٿو وڃي گذارو ٿي ٿو وڃي شڪر الله جو. هن ۾ رش جام آ پر ڌنڌي جا اهڙا حال ڪونهن خاص ڪري الائي ڇا جي ڪري يا دڪان وڌيڪ ٿي ويا ان جي ڪري. وڌيڪ خبرن ۽ تفصيل جي لاء وزٽ ڪيو اسان جي website Awami news H D dot com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.